كذا قلت لك سيلة ليه يا مصلح I'm glad and I'm back. Wonderful, toxayga xariga ugu farxad baan ku diyaarinaya wax idi bayan diidaya assalaamu alaykum waraxmatullaahi wabarakaatuh asxaabta way idin salaam dhammaan weelba adduunka aad ka joogtiin waxaa idin leeyahay wax idintaa wanaagsan asxaabta sida u jeedin maanta inkasta oo aan waxay dhammeen laakiin insha allah maanta waxaan rabnaa in aan farxaddii oo ay ahayd 200 farxaddii ugu shineyd abid yes inkastoo weliba dad ay noo dhiman yihiin maasha allah maanta farxadda caawa la joogo saacaddana joogo waxaan farxaddii annaga iyo muhanad amina iyo suleymaan zubeir aan kasoo shaqeynay maanta inaan imaan xafladiisa u dhigno asigoonan ogeyn oo magaalkiisa iskaga jiro ka kharaabanaya meesha 200 ringgit so marka asiga ma ogeyn insha allah anigana xafladan aniga iyo maxala zubeir ayaan ku macnaha u qorsheynay anagoo shaqada joogno inaan xafladii u sameyno maasha allah nasiibna waxaan u yeelanay muhanad iyo amin guriga ayagoo joogaan inay xafladana kala soo qeyb galaan anaga naftirkeen si degdeg aan so because inkastoo wax waaye oo tiim wada jira aanahay laakiin hal qofad uu naga maqan yahay dhib male bau khaala gidkiisa bau khaali ani muhanada waxa iska mas-uul ah enjoy inuu ku jiraa mafahantay somar madax usuur bismikisi maaa haa maya madax musireyno qayb kalena waa abihi inaan haa qayb kalena waa abihina meela dhigana haa insha allah waa arki doontii insha allah haddana lugtabe waxaanu ahay ninkan zubeir adiga marka maxaanu qorshaysay imaam maxaanu qorshaysay maanta assalaamu calaykum waraxmatullahi wabarakaatu dhammaan asxaabta adduunka meel baad ka joogtiin salaamantiin salaan kasoo go-ay kashkii laabta anagoo wada dhan hal famili nahay inkastoo dad yar ee naga maqan yihiin dad qurux badan oo walaalaheena ah marka waxaa idin leenahay meeshaan caa waxaa isku wada imaanay inaan xalfad la qaybsano walaalkeena imaan amiin oo caaba gaaray 200,000 subscribe eh marka waxaa idin leeyahay guys peace and love so stay tuned idin leeyahay marka asi waa wacay hadda oo iga qaban waaye marka laakiin qof oo ku dare qofkaasi tiyaa marka xoogaa iga soo mashquulinayo marka anii maxamed maanta shaqada anagoo joognay soo hor usoo sheegay marka anaga ugu soo haa wiilka kale israacooyin aan u qorsheynay macnaha inuu imaan naga soo madadaaliyo so maasha allah ilaahay inuu nagu saamaxay soo dhowyahay maana haa kulli hadan soo qoraala u qoray hadda maadaama imaan 200,000 la gaarsiiyey macna uu maleeyin waxa uu imaan 5 qof ma aan waligaa jabsaday usoo 0 subscribe maraayo usoo 0 subscribe maraayo usoo 0 subscribe maraayo so marka zubeir hadda sidaas nii sheegay wiilka asiga la socdo ayaa qoraal ay isla wada hadleen so imaha ha already muharku arkiisan wixii ku sheekaysan wa arkiisin kuwaas asiga mooga insha allah haddana noo wac asiga intuu soo muriyo noo fiir bal insha allah iyo wana seexe alxamdulillah wa xaqi halkaas oo maraysaan wishka soo koryaan wishka okay inta wishka maas hadda soo koryaan soo saa joogta sax okay hay waxaan iga hor imaana maxaa la dhahay liftiga marka ana soo wada ma fahmin indhaha soo xira liftiga bannaanka ba aha indhaha soo xira hadda soo baxa lixda 6 kana okay all right thank you okay
Stay tuned and peace and love. Marka channel kan ada dua jenis channel kiga. Marka harus report on fan. Instagram kiri ni awak kena. Marka hari ni leh hai. Peace and love. Baik mana nak mana. Kau betul. Ah. Soalnya buka. Ya. Soalnya buka. Ya. Mahabdar tu sih. Sige sige. Cuk cuk. أردك السلام عليكم حال القدرة وعليكم السلام أبو راح كان مخلوق الله سنك أفكار نفك خالد ويا حالا يقدر كان ساسا كورا ورا هاد اللي لم بخل قاري نادشي ما هاد تنعبين عمري والله هاد ساكا وحداي والله مركي لم بخل قاري إلا وحسدع بخل إيه هرجستاجي إلا ما يتوصو إذن ما يوري استاجو سين لا بخل هاتك هرجستاجينا لا بخل هاتك أنا بتركي أنا بتركي ملينا حريست لي أنا زيرو سبسكرايب مراي جبسلم Halo lombok kumut meku dafa yang. Beran mana? Ejen agen city. One. Ejen agen city. Two. Three. Hey. Halo. Hey, no, the kanan ni mam ni ber. Kalau suka jodoh dia. Mohon kuliah iman mereka. Wujud aman tak faham dengan kusut dalam negeri. Mereka mohon kuliah sudah bawa cuma anudam insya Allah. Mungkin kan. عايز تبغى تخرب سنة سيمو ذا جرأة. بس ديار مرك ورد شو معن دمية مو يخرب كاسلة بقى. ها. ولا الكعسة بنادي يقصد دايب. 3 2 1 ما شاء الله تبارك الله وجود بين هرت أصحاب تسا وجدين حواي سبرايز أن فيلين أمانة سيكريس لقولي ولا بين ميدي شيء حالة طال مرك أنسي حناي وح إن سماء أما وح لي سماء موكو همينين لكن إلك عسى أمانة إمواد الحق يقو مشغولي سبران ويقو مشغولي انت سبر كسوخة خاذاي وابني عندي حريا بورسز بوعي دي جي سبيرس بورسيتو اي مرك اني ورت ماي برادر ولالكيغا مو وحن لاي ثانك يو سو ماتش سو كليت ماي برادر زبير يو امين عبد الخادر يو محمد انت بيلدين ثانك يو سو ماتش ايدين لاي هي ما دام حفله دان قروح بدن اكدي سبيرتن انجوي لك الانجوي نقولتن والله ما فيلين والله حد ما قال لك ما سوجيدين انا جفي ال ادريس استاجي حتى بيا وجي مسكا سو دخن انا زفني تاس نجون ما داك متاي مرك ان هاد كي كن وجر كنا مو كالي لا كالي غاينا جيتا لا غارا عبا مر بدنا كالي غاي باي مر بدنا لغول جر سوما نو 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 مين بدا يدي شاو بدا يدي شاو بدا يدي شاو حتى هرت لما بقول لكم نمبر يرما مرك كلي غي ما جري كيريو حتى وان جعلان لها اسحبتي ما انا يي خرم هنا يل جران ما دام لكن ايك الى جوين انا سي خلبين اهان ايك لو جراي سدو غلايت ايدين غني gacmi heen anagu wada jir aan ku jirayna taas miigu raacsantiino yes ani taas oo soo horjeeda maya ana waan ku soo horjeeda walaalo okay khof walba khofa mas'uul ah laga yaaba walaalkeyga ma xabaa lamba hol moho afarmtiino konton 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 ee anigi iman ahay ma jir koto koto lamba hol ko lamba hol leeyahay bis hay 1 2 3 hay diyan tiinaada aan wada qabsan marka haa wan gaad wan ana ma jir ana 2
3 ما انا ترتيب يا اخي ترتيبه ترتيبه بسم الله كي قال لا عاد سبع مرتين اي جرنا اي جرنا ايش لك جرى كذا قال لي بكون جرهم اركيكا اركيكا وحي لعك انا قساري واني توقع العقلت ما هستي هل بلوت وصو شقينا كي قال وعيش خيس هل بلوت وصو شقينا هافي هافي ده هرجع قدام مبسوط حسين. لكن وحسوين محلا إن حفلة إنجوي أنا كبدنا. لكن وأنا سامح فيس إن شاء الله لكن مركل إنه سامح فيس ها. إذا كنا خلد تيلي ولا بع نوكي ولا لي كوي نايم سيون. أنا يدك. أنا يوتيوب ملايين. نوكي. أصي أنا نوكي ودبنا. الله أكوين أمين. سجاي قبر كانوا فدي. أصي كلا. مرحبا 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 وانت بالدك يا وانت بالدك يا كان انا دم بعد ما تمرت عملوا انه ساي وحي صعبين ملاص ما تفضل ولا لا وحي صعبين ملاص انا قلت كان ابو كم مره هو ضايع؟ ما معها من المطلوب انا الحين حايب امنه قالوا مره كم مره فيك وهاي والله بلا فيك ما فيك وهاي مره ما شك سكر نحن فيك هيك انت وليده بابو حتى اوكي قبل ماي سو ان شاء الله اصحابك ما ان شاء الله دمبي دواء ادري جنب سمتي وعلي ساعه ماي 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 معك مجدي اصحابك كوين بابا مشي حسي كوين وانا معاش ابراكو جاب صبي عشي يا تحبطنك ولا ما هنت كيكا ان كسا يو ما راح كلامتي انا نكون راح كلامه فهد قول طب زمانه وجدي ما انت حفلت يراو صوبنا ان شاء الله لا كرشين وها حفلت وين صوبنا ماكدونالدز اسوجين ماكدونالدز كي ولو جنبي لا لا كسا داي حافظ كل بس لي والله جابك بوكسناي واك داي انت انا جبير لك نو حفلت لو دينا هتيك ما خشيت قال ماكدونالدز كي الله معايا ولا كي ريسك بلاد لي الله معايا ما والله لا كويس كسوب لي بس فرحتي اسك خبسين لكن دمنا وحرز جبك يا بوكسن دمنا ان شاء الله وحق رجيها ولكن انت ان شاء الله نوري مرك اني يو ها مرك هذا الفيديو اسي وسو قدرينا امام حلل مرك فيديو مرك لا بخلنا جسمي ليست ولا مكان anyway الحمد لله سوي جدنا اصحاب تحبها حفلتين وحنا كل عادي سي قرح بدن إن كستوا هذا ولا كي جاستهاي أنت هم ويرتهاي أنا أكتيرة دلوفيري آتي هذا وينتهاي وحوار قفلا وقت جي سكو خوري سيدوك لا تجيب كيس وحكو جري عليك إن وحكو جو سمايا كل جع على استعيار عيار ماهم ولا كي ماي برادر مها يو سيدوك لا ت ماي برادر سوبر إنت بيلن thank you so much إذا لنا ما دام أرسو قعلوتين حفلة دان أنيجو أن فيلين ولي بهردد وجوسو كع أنيجو وحبة أن ربين إن عن سمايا وح كذيس يقولك تام كيغان قروح لبضان سيدو كلايتي آن إي عمرتين حافظة thank you so much إذن لاي هاي my brother موانا تعدي سوك نعم نعلي كجرتان كيغان كيغان أفكي جلسي مركا سيدو كلايتي هل كان وحاربا إنا آتي آت وقومها تعليو إنت تدكو جورا لبض بخولك كل سبسكرايب وحان إذن لاي هاي thank you so much وانكا سو قوضي خلبيغا thank you so much إذن لاي مرنبا معناها مرنبا مديهيني مديهي كرينا لما بخلكم قارو مالين اون وانكو همين جري ان اعلا بداس بخلكم قارو ما شاء الله تبارك الله ما انت اي وقت جيجا اهيد مركة تاسنا وحواء الحمد لله ان لا يسيدوك لات اذن كان آتي اذا اذن كوكو ما تعلنا امس ميدان كروينا ابو قدر صدر هاد دكور وحاليك علي ان قاري هدينا علي دام فين اي محدا يا كداونوي دتك غارسيا واي ان غيرني ديورا بشرف هذا انا دايم مخليني ما هذا انا دايز اوكي خرال اهم الروميا اف ام قال روميا اوكي اوكي ما دام لو بخلكم ان غيرني يس قبل دا نقرح بدل ما دام نسمي وحلينا تايب يو سو ماج انيغو افكينك وهطلع الله يعزك مرك وحواي ان اوقدبي امن محلاتنا والله ما انت قاعد بنفرح سنه هاي
إيمان أنت إنك بدنا بقى قلنا تاسع أنا وهو رأي إنستغرام كي كوجو شيء ده ولا أنا حربا إسلا بيشن ما نصدق بقول لكم كارثيني بيشنا ها وكران والله هي والله هي هل بالحتام رأو سدح ذو بالكلا اللي قدره سي ولا الكي جيب كود مركز بوبو هو حكى لي بسمية مركا 2022 ولا ده هدي لا ده 2022 ده ارتاع هدي نوفمبر عادي يس نوفمبر عم عايز جبتي نبوي ها نوفمبر اتوحى كوريا بدي اي مانا مركزي ان شاء الله اني نكمل صناعي ان كستو سو زيرو سبسكرايب لي سو زيرو سبسكرايب تمركي لي سوبي والله ديك تشوف ولو غاده تم سوب صدوا انا دايكن اي مرك ان شاء الله ان شاء الله انا غني وحنا جينا ان شاء الله انا غني ان شاء الله اللي يجري كلام ما يا حمر ان شاء الله هذه 250 اما كير بو غار اني كان حلايا وا ان نحن بدلك ان فيديو بيكوز مره وين قصير داهو مركا انك حدا ضد نولتين ان سي معنا سبسكرايب حقنا سي ساره 252 معنا 250 كم 3 سي يدرن كو غارنا اني كان معنا سي فورت مركاس ان شاء الله وان اركينا مالمهان ان اني كان سو غلايو حدا او أوربتي إن channel عصو فرت كومنتي قوس نو صخرة دمانتي نو بحربا إن أنت جعل إن فرت يوتيوب إن فيريو هذا جد بديه وفرنا هذا جد يريهن هايش كلها فاي إن شاء الله هذا anyway سه هذا الجدال كي كمان خشنا كنت أجي وحربا هدي أي دعو إن لبض بخلي كنتن أي جارنو إن أنا channel فرندون هدي ay dhiwis xitaa in aan 200 gaarno in keer xitaa san santa firna kadib lagayaba in aan furto marka magacaan ku furan laa iyo hadaa jicshin in aan furto commenti goos markaas kadib lagayaba in aan furto sidoo kale qofa hal soo riirgi xoo qofkaas ma xilahaa baan kali ya markii microphone kaas ku imaad ma orde fatalis anu habibi gudran ma aadi microphone baas arko وحواي هذه ما بكر لما نسيب جيبك ما كاكب عودها كالعجيك يا هذه وحواي قاتها متغنى سيد أحد بقوله يكون هدو دك دك وقارو لعاك تقولي دي وكا باقت هذي يقولي دي ما هذي سيد أنا قلق في سنين أبو يا حبدو يجوي تكو بحثنا لقابي أتكا مجرت أبو يا وقورينا السلام عليكم ورحمة الله وبركاته كايس ويدي السلامي ما أنتو رم مكرفون كوبريقنا أنا ينعيل وحايق هاي مروو ديبو labo waxas gacanta u galay al caadiin ila qabna laakiin dimlaan ma sha Allah wiidi daleen in si qurux badan ay uga kaasimeen in maanta alla qaybsano walaalkeena in gudoomiyeena sultanka team enjoy yeah maanta madam u gaari hamgiisa qayb kamida oo ah 200k kaligiisa magarin anagu dhan ayaa wada gaarnay idinkoo dhan ayaa wada gaarnay marka waxaan rajaynayaa inta kale youtuber aad ku haminayso heerkaas iyo heerka sareysa iyo isagaba intu ku haminaa in ka badanba inuu Ilaahay si degdeg ku gaarsiyo maxay yelee aniga kasukow dadkana gaarsiin kara waa idinka dadka maalin walba aanu taaganahay in aan maalin walba waxyaabo cusub ama waxyaabo qosol badan kala duwan inaan soo dubno nuu kala faayaa way idinka way marka waxaan rajaynayaa idinkuna inaad caafimaad aan nagu saartan inuu Ilaahay idinku kordhiyo insha Allah ya marka waxa kuma santihiin wax walba ugu dambeeyay horta asxaabta warkana man rawo inaad idinku sii dheereeyo waxa waa hadal hadii loo maanto dhan waa soconaa maadaama aniga farxadda ay iga tanbaysi hadalayaal badan in aan ahaaya jirto ama aan rabo inaan ku hadlo laakiin man rawo inaan muuqaalka ku sii dheereeyo tijisbeer waxa gamis ma jira laakiin halmeeda rabaa idinka ilooy giftiga aad idinka afxalal ma igu maanteen giftiga wal ma suksuk هذا أردوه بنتوت وبنتوت ما حي يقول هذا ملأ مخالك مخالك حقا أنت بقول منه سوقا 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 أنا هل جفت أنا هل جفت كوسا تلقنا ما دام أيرت أم بدنت هاي ما يوح والبو أهات وأخذنا إنك سو هذا كان جفت وين أسياء مرك أنا ولا الكين أنا قبل بق أنا ولا الكين حكوسا تلقنا جفت خالية مرك وحكا عصلا ميكروفون كيف هذا الكلام هاي ودي ده ما ميكروفون كيف كده ما بس خالد ميكروفون كبو يودي عالس يودي يا ولا سهلت علينا كنا جفت قاعدين ورا يدي قا في بيجودي بربر ما قاعد انا حاسس بصوت كبير انا صوتي عامله ايه كذا كذا سيلا شك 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 لا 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 شك تعال شك انا وحمودنا صار يسو مسامي ليه ايه يعني صح كده اه دي هنلعب قعدت لسار مش قعدت لسار اعي
The best ever gift in the world. تم عبك وجلس جعبك كذا داعي. أبوي بلاس موضوع. سيم جاكتك. فنادق فنادق فنادق. أبوك أبوك. بس عادل يسكت واكبر واكبر بس هاي جبل مع البس ما جبنا هذي سباكة هاك عبق له أكاس كل ما بقيس عادل إيه فيديو هذا سوق كبير بس مرك أصحاب حالنا يا إيه أصحاب إن شاء الله فيديو كي تكسر كبير هنا because ده ما أود أسك ساقع وعربني أود لي إنك هاتين مفاندي فرحت يو نحتنا إسكو درني إن شاء الله فيديو كان فيديو حقيقي تكمل الحين تكنا سياسيو باي باي.